کتابنا میں قدم اے قدا تمام حرفنا میں قدم اے قدا زنی مخونا سپارا سپارا زنی مخونا میں قدم اے قدا زیورن زور بندہ پنوی خار کے زیورن زور بندہ پنوی خار کے قوم کا گناہ میں قدم اے قدا اسما کا دوزخ دوزخ صاحب اولے او جنتنا میں قدم اے قدا.